پيارا سنڌ واسيو، ساٿيو، ڀينريون، جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد. اڄ 17 جنوري 2025 تي مان رهبر سنڌ سائين جي ايم سيد جي جنم ڏينهن جي موقعي تي سموري سنڌ سميت دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ رهندڙ سمورن سنڌين کي سائين جي ايم سيد جي هڪ سئو ايڪيهين سالگرهه جي موقعي تي جي ايس اين فريڊم موومينٽ طرفان مبارڪباد پيش ڪيان ٿو. ان سان گڏ 2025 جي نئين سال جي به مبارڪباد ڏيان ٿو ۽ جي ايس اين فريڊم موومينٽ جي انهن ڪارڪنن، ادين، مائن، ڀينرن کي به مبارڪباد ڏيان ٿو ۽ جس ڏيان ٿو جيڪي 2021 کان وٺي 2025 تائين هن قومي سفر ۾ قومي قافلي ۾ اسان سان ڪلهو ڪلهي ۾ ملائي گڏ هلي رهيا آهن ۽ جيڪي آهن رياستي سختين، تشدد، جبري گمشدگين، شهادتن کان پوء به هن قومي قافلي ۾ روان دوان آهن ۽ هن قومي سفر ۾ جي ايس اين فريڊم موومينٽ ۾ اڳ کان اڳڀرا به آهن ۽ پارٽي کي سياسي انقلابي طور سموري سنڌ ۾ ۽ سموري دنيا ۾ ڦهلائن به پيا. مان انهن کي جس به ڏيان ٿو ۽ مبارڪباد پيش ڪيان ٿو. دوستو جيئن ته سائين جي ايم سيد جي سالگرهه هجي يا ورسي هجي ته رياست طرفان هر سال رڪاوٽون وڌيون وينديون آهن، هڪ سئو چوئيتاليهه قلم لاڳو ڪيو ويندو آهي ۽ گرفتاريون ڪيون وينديون آهن، گمشدگيون ڪيون وينديون آهن، ٽارچر سيلن جا قومي ڪارڪنن کي منهن ڏسڻا پوندا آهن. انهن رڪاوٽن، سختين ۽ ون فورٽي فور جي قلم لاڳو هجڻ باوجود رياستي جبر، رياستي ڏاڍ، رياستي ڏهڪاء ۽ سختين کي ٽوڙي هر سال جيان هن سال به فڪر جي ايم سيد تي هلندڙ جي ايم ايسٽ سنڌي قوم، اديون، مائريون، ڀينريون رياستي رڪاوٽن کي ٽوڙي هن سال به سن پهتا آهن. دوستو مختلف جاين تي هونء ته سموري قومي تحريڪ ۾ سموري قومي تحريڪ جي اڄ مختلف هنڌن تي اهو ڪراچي هجي، ڪاٺوڙ پل هجي، ڄامشورو هجي، ٻين مختلف جاين تي قومي قافلن کي روڪي انهن جون تلاشيون وٺڻ، امڙين مائرن جون تذليل ڪرڻ جيڪو آهي اڄ به ڪيون ويون آهن. جيئي سنڌ فريڊم موومينٽ جون گاڏين جو قافلو ڪاٺوڙ پل تي، آمري پل تي، سيوهڻ ۾ سن جي انٽر ٿيڻ وقت به روڪي تلاشيون وٺي انهن کي ڌمڪايو ويو آهي، شناختي ڪارڊ ڏٺا ويا آهن ۽ گاڏين جون تلاشيون ورتيون ويون آهن. ان باوجود به قومي ڪارڪن اڄ جيڪي سن پهتا آهن جيئي سنڌ فريڊم موومينٽ جا اهي ڪارڪن اديون مائريون ڀينريون سن پهتيون آهن جنهن کي آئون جس ڏيان ٿو مبارڪباد ڏيان ٿو ته پنهنجي رهبر سان وفا جو وچن ورجائڻ لاء هر سال جيان هن سال به سن پهتا آهن. دوستو اڄ اسان هتي هڪ بصيرت رکندڙ اڳواڻ، هڪ مفڪر ۽ جديد قومپرستي جي باني سائين جي ايم سيد جي زندگي ۽ ورثي کي عزت ڏيڻ لاء گڏ ٿيا آهيون. سنڌ جي سڃاڻپ، حقن ۽ آزادي لاء سندس جدوجهد ڪروڙن سنڌين ۽ دنيا جي انصاف لاء وڙهندڙ ماڻهن کي متاثر ڪري رهي آهي. اچو ته اسان وقت جي چئلينجن کي منهن ڏيڻ دوران امن، روشن خيالي ۽ جرئت جي سندس پيغام کي ياد رکون. سنڌ واسيو! سنڌ هن وقت نهايت ڏکي صورتحال کي منهن ڏئي رهي آهي. سنڌ کي انيڪ مسئلا پيش آهن، جن مان ڪجهه هن ريت آهن. اڄ جي ايس اين فريڊم موومينٽ طرفان سائين جي ايم سيد جي مزار تي قافلن جي صورت ۾ هڪ سن شهر ۾ شاندار ريلي ڪڍي وئي آهي، جنهن جو عنوان سنڌو درياء تي ٺهندڙ ڪينال سنڌي قوم ڪنهن به صورت ۾ قبول نه ٿي ڪري. اسان جي ريلي جو ٻيو عنوان سنڌ ۾ هٿ وٺي رياست طرفان مذهبي انتها پسندي کي ڦهلايو پيو وڃي جيئن سنڌي ماڻهو پاڻ ۾ ئي وڙهن ۽ جيڪي قومي مسئلن تان قومي آزادي تان ڌيان انهن جو ڀٽڪيل هجي ان لاء رياست انهن کي مذهبي بنيادن تي پاڻ ۾ ويڙهائي اصل مسئلن تان جيڪن ڌيان هٽائڻ چاهي ٿي. ٻيو مطالبو اسان جو سنڌ ۾ مذهبي انتها پسندي نامنظور. ٽيون مطالبو اسان جو هر سال جيان ۽ مختلف وقتن تي آواز جيئي سنڌ فريڊم موومينٽ اٿاريندي رهي آهي اهو مسئلو آهي سنڌ ۽ بلوچستان ۾ قومي ڪارڪن جيڪي وطن جي ڳالهه ڪن ٿا، جيڪي پنهنجي ڌرتي جي ڳالهه ڪن ٿا ۽ جيڪي وطن سان محبت ڪن ٿا، رياست انهن کي نشانو بنائي ٿي، ڀلي اهو سياسي ڪم ڪندا هجن، انهن کي رياست کنڀي گم ڪري ٿي. ۽ جيڪي سالن جا سال انهن کي گم رکي ٿي ۽ جيڪي ٽارچر سيلن ۾ انهن کي اذيتون ڏي ٿي. ٽيون مطالبو اسان جو اهو آهي. دوستو سڀ کان پهرين آئون اوهان جي اڳيان سنڌ جي ان اهم مسئلي تي ڳالهائيندم جيڪو سنڌي ماڻهن جي سنڌ جي جيئڻ ۽ مرڻ جو مسئلو آهي. سنڌو درياء جي نظام تي ڪينال ٺاهڻ، هي پنجاب سامراج، هي رياست هٿ وٺي ڪري سنڌي ماڻهو جيڪي اڳ ۾ ئي بک ۽ بدحالي جو شڪار آهن، انهن کان انهن جو درياء کسڻ جو به منصوبو جوڙيو آهي. مان پهرين ان تي ڳالهائيندم. سنڌ جي جان ان جو درياء سنڌ آهي. سنڌين کان درياء اسان جي زمين جي دل جي ڌڙڪن رهيو آهي. اسان جي مٽي. اهي سنڌ کي پاڻي جي ان ئي منصفانه حصي کان محروم ڪن ٿا، جنهن جي ڪري خشڪي، لوڻ ۽ ريگستان پيدا ٿئي ٿو. اهي منصوبا سنڌ جي هارين، مزدورن ۽ ماحولياتي نظام جي خرچ تي سياسي ۽ معاشي اشرافيه جي خدمت لاء ٺاهيا پيا وڃن، جيڪي سوچين ٿا ته اهي پنهنجي لالچ لاء سنڌوء جو استعمال ڪري سگهن ٿا، اسان چئون ٿا سنڌ ان جي اجازت نه ڏيندي. سنڌو سنڌ جو آهي ۽ ان جو پاڻي اسان جو حق آهي. اسان سنڌوء تي ڪنهن به ڪينال يا منصوبي جي خلاف مزاحمت ڪنداسين، جيڪو اسان جي زمين، معاشيت ۽ مستقبل کي خطرو ڏيندو، ان سان سياسي انقلابي مزاحمت ڪئي ويندي. دوستو سنڌ واسيو ٻيو اهم مسئلو جيڪو آهي سنڌ ۾ مذهبي انتها پسندي جو آهي. مان ان تي توهان اڳيان ڳالهائيندم. سائين جي ايم سيد صوفي قدرن سان جڙيل سنڌ لاء جدوجهد ڪئي. هڪ اهڙي سنڌ جيڪا امن، رواداري ۽ بقا کي فروغ ڏئي ٿي. مذهبي انتها پسندي جو عروج سنڌ کي خطرو آهي. اسان جي سيڪيولر ۽ ڪثرتي سڃاڻپ کي ختم ڪرڻ لاء انتها پسند نظريا رياست طرفان هٿ وٺي ڪري لاڳو ڪيا پيا وڃن. اسين سنڌ جا ماڻهو مذهبي انتها پسندي کي ان جي هر شڪل ۾ رد ڪريون ٿا. اهو ظلم جو هڪ اوزار آهي جيڪو اسان کي ورهائڻ، اختلاف راء کي خاموش ڪرڻ ۽ اسان جي ثقافت تباهه ڪرڻ لاء استعمال ڪيو ويندو آهي. سنڌ هميشه شاهه لطيف، سچل سرمست ۽ ٻين صوفين بزرگن جي ڌرتي رهي آهي، جن اسان کي انسانيت سان سڀ کان وڌيڪ پيار ڪرڻ سيکاريو آهي. اسان انهن قدرن کي برقرار رکنداسين ۽ انهن قوتن خلاف وڙهندا رهنداسين جيڪي اسان جي ڌرتي تي نفرت ۽ عدم برداشت کي مسلط ڪرڻ چاهين ٿا. دوستو ۽ ساٿيو ٽيون مسئلو اڄ جي اسان جي ريلي جو جبري گمشدگين ۽ غير عدالتي قتلن خلاف اڄ اسان جي هي جي ايس اين فريڊم موومينٽ جي ريلي ڪڍي وئي آ. سنڌ، بلوچستان، پختونستان ۽ ٻين مظلوم قومن جي تاريخ جو هڪ ٻيو ڪارو باب سياسي ڪارڪنن جي جاري جبري گمشدگيون ۽ عدالت کان ٻاهر قتل، سوين سنڌي ۽ هزارين بلوچ ۽ پختون ڪارڪنن کي اغوا ڪيو ويو آهي، تشدد ڪيو ويو آهي ۽ صرف پنهنجي ماڻهن جي حقن لاء آواز اٿارڻ تي انهن کي قتل پڻ ڪيو وڃي ٿو. اڄ مان سخت ترين ممڪن لفظن ۾ مطالبو ٿو ڪريان ته رياست ان ظالمانه عملن کي بند ڪري. اسان سڀني گم ٿيل ماڻهن جي فوري طور تي آزادي جو مطالبو ڪريون ٿا ۽ عالمي اقوام کي انهن انساني حقن جي ڀڃڪڙين ۽ لتاڙ تي نوٽيس وٺڻ جي اپيل ٿا ڪيون. پيارا ساٿيو! سائين جي ايم سيد اسان کي سيکاريو ته سنڌ جي آزادي، اتحاد ۽ اسان جي مقصد لاء اهم ضروري آهي. اڄ مان هر سنڌي کي انهن ناانصافين جي مزاحمت ڪرڻ ۽ متحد ٿيڻ جو سڏ ڏيان ٿو. اسان کي انهن جي خلاف آواز بلند ڪرڻ گهرجي ۽ اسان جي سياسي ڪارڪنن جي جبري گمشدگين ۽ قتل خلاف اچو ته سائين جي ايم سيد جي روح کي خراج عقيدت پيش ڪري هڪ آزاد، خوشحال ۽ پرامن سنڌ لاء گڏجي ڪم ڪريون. هي اسان جي زمين، اسان جي سڃاڻپ ۽ اسان جي تقدير آهي. دنيا جي ڪا به طاقت ان کي اسان کان کسي نٿي سگهي.